ماہنامہ ویژنری چیف ایڈیٹر احمد اقبال بلوچ ءِ ادارت ءَ شائع بیوکیں یک معتبر باوقار جریدہ ایں، ہما کہ قومی میان استمانی سطح ءَ وتی نمائندگانی سبب مثبت ءُ تعمیری صحافت ءَ دیمروی دیگ ءَ۔ تیوگیں ملک ءَ ہوار در ملک ءَ ویژنری ءِ پیغام قارئین داں سر کنگ ءَ ایں۔ گوستگیں روچ ءَ سرکار ءِ نیمگ ءَ چہ پیٹرول نیاد ءِ تہا 22 کلدار یک لیٹر کمی ءِ جار جنگ بوتگ، ایشی ءِ سرا مہلوک ءَ وشی درشان کتگ، بلے شہریانی گوشگ ایں کہ انوگیں گران نیادی ءِ دور ءَ اے ریلیف ناکافی ایں۔ صحبت پور ءِ دمگ محبوب کھوسہ ءَ آس لگگ ءَ چہ 50 ءَ چہ گیش لوگاں ہوار اناج، نقدی زر، قیمتی سامان ءُ بازیں مال ءُ مڈی ستکگاں، اثرمند بے یار ءُ مددگار حکومتی امداد ءِ وداریگاں۔ بلوچ زالبولانی روایتی لباس پشک ایوک ءَ پوشاکے نہ ایں، بلکہ بلوچ دود ربیدگ، نفاست ءُ پجار ءِ خوبصورت علامتے۔ تیوگیں دنیا ءَ بلوچ زالبول وتی جتائیں منفرد پجار ہمے خوبصورت لباس ءِ سبب ءَ ایر کتگ۔ مظفر آباد ءَ پبلک ایکشن کمیٹی ءُ وفاقی حکومت ءِ کمیٹی ءِ نیام ءَ گپ ءُ تران بندات بیتگ۔ بنشون ءِ ردا پبلک ایکشن کمیٹی ءِ لوٹانی 38 نکات منشور ءِ سرا گپ تران بیگ ءَ انت۔ اے تہا آزاد کشمیر پناہ گزینانی 12 سیٹ ہلاس کنگ ہم ہوار انت۔ کے پی کے گورنر فیصل کریم کنڈی ءَ گوشتگ، انگت داں 28می آئینی ترمیم باقاعدہ مسودہ دیم ءَ نیاتکگ۔ یک بیانے ءِ تہا آئی ءَ گوشتگ کہ بنجاہی وزیر سہیل آفریدی ءِ گوما جوانیں کار ءِ سیادی ہست انت۔ ما گندیم ءُ سی این جی ءِ دیریں جیڑھانی یکجائی ءَ گیش ءُ گیواری کتگ۔ امریکہ ءِ جنگی وزیر پیٹ ہیگسٹ ءَ گوشتگ، اگاں اے مذاکرات بے سوب بنت، گڑا پدا ایران ءِ سرا ارش کنگ ءَ ساڑی ایں۔ امریکی جنگی وزیر پیٹ ہیگسٹ ءَ گوشتگ، اگاں لوٹ منگ نہ بیتاں، گڑا پدا جنگ ءِ واستہ سرجم ءَ تیار ایں۔ کراچی، عید الاضحی ءِ سئے روچانی تہا شہر ءِ مزنیں سرکاری اسپتال ءَ معدہ ءِ نادراہی۔ کراچی، عید الاضحی ءِ سئے روچانی تہا شہر ءِ مزنیں سرکاری اسپتال ءَ معدہ ءِ نادراہی۔ کراچی، عید الاضحی ءِ سئے روچانی تہا شہر ءِ مزنیں سرکاری اسپتال ءَ معدہ ءِ نادراہانی کچ گیش بوتگ۔ گوشت ءِ گیش ورگ، کمیں آپ ءِ ورگ ءُ بے توازنیں وردن ورگ ءَ شہری دل ءُ لاپ ءِ آماچ بوتگ انت۔ بازیں نادراہ سول اسپتال ءُ جناح اسپتال ءَ ایمرجنسی ءَ علاج ءَ سر بوتگ انت۔ غلاف کعبہ 1 محرم ءَ چہ ہمک سال ءَ بدل کنگ بیت۔ دو مسیت۔ غلاف کعبہ 1 محرم الحرام ءَ چہ ہمک سال بدل کنگ بیت۔ مسجد الحرام ءِ نگہبان ءِ نیمگ ءَ نوکیں کعبہ ءِ پوشاک ءِ حوالہ کنگ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نوکیں کعبہ ءِ پوشاک کعبہ ءِ کلید بردار ءِ دست ءَ دیگ بیتگ۔ پاکستان کرکٹ ٹیم یک روچی کرکٹ ءِ راجدپتر ءِ دنیا ءِ سیمی ٹیم جوڑ بوتگ۔ آئی ءَ 1000 میچ گوازینتگ۔ پاکستان چہ پیسر بھارت ءُ آسٹریلیا ہم یک روچی کرکٹ ءِ تہا 1000 میچ گوازینتگ۔ راولپنڈی کرکٹ اسٹیڈیم ءَ پاکستان ءُ آسٹریلیا سیریز اولی ون روچی میچ پاکستان ءِ 1000می ون روچی میچ انت۔ میان استمانی موسمیاتی ہال رسانکدر ءِ ردا سال 2026 ءِ گڈی ءَ ایل نینو ءِ نظام پد گیش بوت کنت کہ ایشی ءِ سبب ءَ تیوگیں دنیا ءِ درجہ حرارت ءَ گیشی بیت کنت۔ رپورٹ ءِ ردا سال 2026 ءَ بگر سال 2030 ءِ نیام ءَ زمین ءِ میان استمانی درجہ حرارت گیش بیگ ءِ گمان انت۔ کوئٹہ ءِ جان محمد روڈ ءُ کشگور ءِ دمگ ءَ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت، آئی ءِ سبب ءَ شہری جنجالانی آماچ انت۔ دمگی مردم ءِ ردا لین ءِ عدم فراہمی چہ گھریلو امور ءُ ہمک روچ ءِ دنز اثرمند بوگ ءَ انت۔ بلوچستان ءِ راجی شہرانی سرا عید ءِ سئے روچ ءِ تہا ٹریفک ءِ ویلانی تہا ہترناکیں گیشی بوتگ کہ ایشی ءِ تہا جتا جتائیں ویلانی تہا 14 مردم ءُ 644 ٹپی بوتگ انت۔ ایمرجنسی ریسپانس سینٹر بلوچستان ءِ ردا سرجمیں صوبہ ءَ عید ءِ روچ ءَ سرجم ءَ 434 ٹریفک ویل بوتگ انت کہ ایشی ءِ تہا سداں مردم ٹپی بوتگ انت ءُ جتا جتائیں اسپتالاں شنگ کنگ بوتگ انت۔ اوستہ محمد ءِ گوٹھ جعفر آباد بلیدی سندھ ءِ جاہمنند تاجل خان حاجیجہ بلیدی، محمد اسماعیل حاجیجہ بلیدی ءُ ایدگہ اوستہ محمد پریس کلب ءَ کانفرنس کنان ءَ گوشتگ کہ عید ءَ چہ پیسر منی جنک بے گناہ کشگ بیتگ۔ اے ردا پولیساں گوں رابطہ کتگ، بلے آہاں ملزمان دزگیر نہ کتگ۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءَ ڈکیٹی ءِ گیشی واردات ءِ ہلاف شہریاں احتجاج کنان ءَ قومی شاہراہ ءِ سرا ننداک داتگ ءُ نعرہ ءُ گام جتگ۔ مظاہرین ءِ ردا تھانہ ءِ اے سیکشن ءِ حدود ءَ چہ ناشناسیں ملزماں یک ورناہ ءَ چہ موٹر سائیکل دست گپتگ، آئی ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ۔ کوئٹہ ءِ چمڑا مارکیٹ ءَ عید الاضحی ءِ موہ ءَ قربانی ءِ دلوتانی پوستانی گرگ ءُ بہا کنگ گیش بوتگ۔ شہر ءِ کش ءُ گوراں چہ دلوتانی مزنیں کچ ءَ پوست مارکیٹ ءِ سرا کنگ بیتگ انت، ہمودا تاجرانی نیمگ ءَ چہ اشاں محفوظ کنگ ءِ عمل برجاہ انت۔ پسنی ءَ برجم داشتگیں دو روچانی جڈی عید میڑہ ءِ رنگا رنگ مراگش ءَ پد ہلاس بوتگ۔ اے موہ ءَ جتا جتائیں ثقافتی شوز، لوک ڈرامہ ءُ موسیقی مراگش پیش کنگ بوتگ، ہما کہ شائقین ءِ مزنیں کچ ءَ خوب داد داتگ۔ ملیر ءَ عید الاضحی ءَ پد صفائی ءِ دعوی سرجم نہ بوتگ انت۔ میونسپل کارپوریشن ءِ انتظامیہ دگ ءُ گلیاں چہ قربانی ءِ دلوتانی بقایا چست کنگ ءَ بے سوب انت۔ جتا جتائیں دمگاں تعفن ءُ گندگی چہ شہری پریشان انت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ برجاہیں تازہ حساب ءُ داد ءِ ردا بلوچستان ءِ رجسٹرڈ ووٹرز ءِ کچ 57,65,000 تجاوز کنگ بوتگ، جبکہ اسلام آباد ءَ 12,54,000 ءَ چہ گیش ووٹر رجسٹر انت۔ تیوگیں ملک ءَ رجسٹرڈ ووٹرز ءِ مجموعی کچ 13 کروڑ 71 لکھ ءَ چہ گیش بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ پولیس ءِ شہدا مئے فخر انت۔ نیشنل پولیس اکیڈمی ءَ سندھ پولیس ءِ ڈی ایس پیز ءِ پاسنگ آؤٹ پریڈ ءِ موہ ءَ گوشتگ کہ نیشنل پولیس اکیڈمی ءِ پولیس افسرانی پیشہ ورانہ تربیت ہاسیں کردارے است انت۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی تہا مزنیں کساسے ءَ کمی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ پٹرول ءِ نہاد ایوک ءَ 22 کلدار نہ بلکہ 122 کلدار کم کنگ ءِ ہژدری انت۔ آئی ءَ لوٹ کتگ کہ پٹرولیم لیوی سرجمی ءَ ہلاس کنگ بہ بیت۔ وزارت مذہب ءِ گوشگ انت کہ سعودی عرب ءَ چہ پاکستانی زائرین وطن واتر کنگ ءِ واستہ بالی گراب 31 مئی ءَ بندات بنت۔ وزارت مذہب ءِ ردا اولی حج ءِ بالی گراب 31 مئی ءِ شپ ءَ جدہ ءَ چہ رادگ بیت ءُ سیالکوٹ ءَ سر بیت۔ اولی حج ءِ بالی گراب ءَ 391 زیارتی وتی ملک ءَ واتر بنت۔ محکمہ موسمیات ءَ پیش گوئی کتگ کہ سندھ ءِ گیشتریں ضلعانی تہا باندا درمیانی ءَ چہ گیش ہیٹ ویو برقرار بوگ ءِ پیش گوئی کناں۔ خبردار کتگ کہ بالائی سندھ ءِ لہتے دمگانی تہا درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوت کنت۔ عید الاضحی ءِ سئے روچ ءِ چھٹی ءِ میان ءَ کاغان وادی ءَ ہوار درملکی سیل ءُ سواد کنوکاں ریکارڈ کساس ءَ تر ءُ تاب کتگ۔ پختونخوا کلچر ٹورازم اتھارٹی ءِ آمار ءِ ردا کاغان ءَ 128,862 سیل ءُ سواد کتگ کہ ایشی ءِ تہا درملکی سیل ءُ سواد ہم ہوار انت۔ حب ءِ دمگ گیٹ روڈ موڑ ءِ دمگ ءَ پیش آیوکیں ٹریفک ویل ءَ موٹر سائیکل سوار بیران، ریسکیو بنشن ءِ ردا موٹر سائیکل سوار ویل ءِ آسر ءَ بیران بوتگ، لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اے گپ واضح کتگ، پاکستان فلسطین ءِ جیڑہ ءِ سرا وتی اصولی موقف ءِ سرا اوشتاتگ۔ و داں فلسطینی ریاست جوڑ بوگ ءَ ابراہیم معاہدہ ءِ تہا ہچ وڑیں ہوار بوگ و انعطاف ءِ گپ نیست۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ہرچ پیم پیش رفت ءِ سرا ہما وہد ءَ چاریت کہ 967 ءَ پیسر سیمسرانی رد و الشریف ءِ بنجاہی شہر ءِ ردا یک آزاتیں فلسطینی ریاست منگ بہ بیت۔ کراچی، سائیگی ایریا فیکٹری ءَ آس لگگ ءِ آسر ءَ دو مردم بیران۔ بنشون ءِ ردا ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ، پٹ ءُ پول بندات کتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی سٹی تھانہ ءِ دو بند وارڈ نمبر 38 ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں پولیس اہلکار حیات لاشاری لوگ ءَ تیرگواری کتگ، چرشی ءَ دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں ایس ایچ او سٹی غازی عبدالرؤف جمالی پولیس نفری ءِ ہمراہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان، سے روچ ءَ چہ معطل ریلوے آپریشن بحال کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ جعفر ایکسپریس مروچی وتی مقررہ وہد ءِ سرا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ کراچی ءِ ساحلی دمگ ابراہیم حیدری، الیاس کوٹ، عثمان جت کوٹ ءُ ایدگہ بستی مردم بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ چرشی ءِ سبب ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، صفائی ستھرائی ءِ ردیں جاورحال، تعلیم ءُ صحت ءِ عدم دستیابی، آپ ءِ قلت ءَ شہریانی زند ءَ صعب جوڑ کتگ۔ جیکب آباد ءِ دمگ گوٹھ محمد علی کھوسہ ءَ آس لگگ ءِ سبب ءَ سئے لوگ ستکگ۔ اثرمندانی ردا آس لگگ ءَ چہ لوگ ءِ قیمتی سامان ستکگ ءُ پر بوتگ اَنت، جبکہ 12 پس ءُ دو گوک ہم ہلاک بوتگ۔ مزن وزیر پاکستان ءِ نیمگ ءَ چہ عوام ءِ واستہ عید ءِ موہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ جار جنگ بوتگ۔ جارک ءِ ردا پیٹرول ڈیزل نیاد ءَ 22 کلدار 1 لیٹر کم کنگ بوتگ۔